اے ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ بھارت وچ نریندر مودی دے اقتدار وچ آݨے تھی بعد جتھے مقبوضہ کشمیر وچ عوام دی زندگی جہنم بݨا ݙتی ہے، اتھے بھارت وچ وی لوگ انتہائی پریشان اور بھارتی زمینداراں دی خودکشیاں دے واقعات وچ مچ زیادہ وادھا ہویا ہے۔ مودی حکومت دی نام نہاد زرعی اصلاحات سݨ بھارتی زمینداراں کوں پریشانی وچ مبتلا کر ݙتا ہے۔ بھارت وچ کئی سالاں تھی زمینداراں دی حالت انتہائی بری ہے اور او غربت دی آخری لکیر تھی تلے زندگی گزارݨ تے مجبور ہن۔ اس وقت بھارت وچ زمینداراں دی خودکشی دی شرح دنیا وچ سب تھی زیادہ ہے۔ پچھلے 25 سالاں دے دوران بھارت کوں زرعی بحران دا سامݨا رہیا ہے، جس دی وجہ نال 3 لکھ تھی زیادہ زمینداراں سݨ خودکشی کیتی ہے۔ 2014 وچ مودی دے بھارتی وزیراعظم بݨنے تھی بعد زمینداراں دی خودکشی دی شرح وچ 40% وادھا ہویا ہے، جس سݨ بھارت وچ زمینداراں دے استحصال اتے سوال چائے ہن۔ آکھیا ڄلدا ہے کہ بھارت مچ جلد ہی دنیا وچ زمینداراں دی خودکشی دے دارالحکومت دا اعزاز حاصل کر گھنسی۔ مودی حکومت کوں بھارت دی تاریخ وچ سب تھی زیادہ زمیندار مخالف حکومت سمجھا جاندا ہے۔ مودی حکومت دی طرفوں متعارف کرائے جاݨ والے تن زرعی قوانین دے خلاف پچھلے سال نومبر تھی بعد ہزاراں زمیندار مسلسل احتجاج کر رہے ہن۔ بھارتی زمیندار مودی حکومت تھی سخت ناراض ہن، جس سݨ انہاں دے ضروریات اور خوشحالی کوں نظرانداز کر کے اپݨے قوانین دا نفاذ کیتا ہے، جیڑھے مخصوص تجارتی طبقے واسطے فائدہ مند اور زمینداراں کوں اس تھی بھی بدتر حالت دی طرف دھکیل ݙیسن۔ مودی حکومت دی پالیسیاں دی وجہ نال زمیندار سخت پریشانی دا سامݨا کر رہے ہن۔ نئی دہلی دے آلے دوالے لکھاں زمینداراں، جنہاں وچ خواتین دی بھی بڑی تعداد موجود ہے، سݨ اڳلے ہک سال تک واسطے احتجاج دی تیاری کر رکھی ہے۔ دنیا بھر وچ بھارتی زمینداراں دی حالت زار دا نوٹس گھدا ڳیا ہے۔ برطانیہ، کینیڈا اور امریکہ سمیت دوئے ملکاں وچ رہائش پذیر بھارتی شہری نہ صرف بیرون ملک رہندے ہویاں کسان احتجاج دا حصہ بݨے، بلکہ کئی ملکاں اور اہم شخصیات بھارت وچ جاری زمیندار احتجاج اتے اپݨے تحفظات دا اظہار کر چکے ہن۔ اگرچہ بھارت اس وقت کرونا دی وبا اتے قابو پاݨے وچ مصروف ہے، تاہم احتجاج کرݨ والے زمینداراں دا مودی حکومت واسطے ایہی ہک پیغام ہے کہ مودی حکومت زمیندار مخالف نویں قوانین کوں منسوخ کرے اور انہاں کوں گھر ڄلݨ ݙیوے۔ نئی دہلی دی سرحداں اتے بھارتی زمینداراں دے جاری مظاہریاں دے دوران ہݨ تک درجناں زمیندار اپݨی جاناں تھی ہتھ دھو بیٹھے ہن، جبکہ کئیاں سݨ احتجاجاً خودکشی کر گھدی ہے۔ تاہم بھارتی زمیندار مودی دی مذموم پالیسیاں دے خلاف پورے طاقت دے نال کھلتے دن اور زمیندار اس وقت تک اپݨی احتجاجی تحریک جاری رکھݨے دا عزم کر رہے ہن، جد تک کہ مودی حکومت بھارت وچ نافذ کردہ تریݨے نویں زرعی قوانین کوں منسوخ نہیں کردی۔ بھارت وچ مودی حکومت کوں زمینداراں دا قاتل اور انہاں دی خودکشیاں دا مجرم قرار ݙتا جا رہیا ہے۔